السلام علیکم دوستا، خوبین؟ جان شمو جوره؟ امید مونم ده هر جای استین جور و صحتمند باشین. دوستا، ما امروز ریسیپی چاکلیت کیک ره کد شمو شیر مونم. دیگه شمو هم ضرور ترای کین، امید مونم شمو هم خوب شی بایه. دیگه برای ازی ریسیپی ما 10 دانه تخم گرفتم. دیگه تخم هم باید ده روم تمپریچر باشد. اگر از منی فریج استعمالین خو یک چند گنټه پیش بور کده بیلین. دیگه ایره مو خوب ده های سپید کسته بیت مونی. دیگه امتو مینگرنین، دیگه اینه خوب بیت شده. باز یک قاشق کسته ونیلا اسنس، 2 قاشق چاول خوری امی مو بیکینگ پاودر انداز مونی. دیگه 1.5 پیاله هم اینجی ما بوره انداز مونم. دیگه باز ایر خوب امیته برای 5-6 منت کسته خوب ماشین مونی تا که خوب کریمی جور شونه. دیگه اینجی هم کسته ما 3 پیاله کسته سلف ریزنگ فلور یوز کدوم. دیگه برای کیک ما همیشه سلف ریزنگ فلور یوز مونم. دیگه کد شی کیک زیاد خوب شی مایه. دیگه ایره مو خوب چان مونی. دیگه اینی هم یک پیاله دیگه شی انداز مونی. دیگه اینا هر دم خوب چان شده. باز اینجی کسته 4 قاشق کسته ما کوکو پاودر انداز مونم. ایرم خوب چان مونی. دیگه باز ایره خوب امیته آهسته آهسته ایره امیته بیت مونی تا که خوب میکس شونن. دیگه اینی هم خوب میکس شده. دیگه 3/4 پیاله کسته ما اینجی منی شی مکن انداز مونم. مکن هم باید ده روم تمپریچر باشد. دیگه اگر شمو خواستین خو جای مکن اویل هم انداز می‌تنین. دیگه ایرم امیتر خوب ماشین مونی. دیگه هم اینجی تقریبا نیم پیاله کسته ما شیر انداز کدوم. اور 400 گرم اینجی ما دارک چاکلیت گرفتم. دیگه پس منی ازی کسته یک دو قاشق شیر انداز کده برای 1 منت مایکروویو مونی تا که چاکلیت نرم شونه. باز ایرم منی امزی بیتر انداز کده خوب ایرم میکس مونی. دیگه چاکلیت میکسچر از مو هم تیار استه. دیگه ایر منی امزی بیکینگ تری خو انداز کده. دیگه اوون هم پیشلو مو کسته بلی 180 دگری سانتی گرید تقریبا 20 منت کسته مو اور پری هیت مونی. دیگه تقریبا ده 40-45 منت کسته ای بیک موشه. دیگه اگر خواستین شمو اکسترا هم بلی شی چاکلیت مزید انداز می‌تنین. دیگه اینا کیک هم رفته منی اوون. دیگه اینی هم فاینل لوک کیک مو استه. دیگه خوب مزه‌دار معلوم میده. جای شمو خالی، دیگه شمو هم ضرور ترای کین. دیگه امید مونم که شمو هم خوب شی بایه. دیگه خیال خو بیلین. دیگه روز شمو خوش، خدا حافظ.